دروت دراہ بات شرپمندیں چاروک گوشداروکاں، من احسان خاموش۔ ہر ہند جاگہ نشتے تو وش دراہ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی یک شوقیں بیگاہے اور من یک بلوچی جوانیں آرٹسٹ گشندہ شما پیسرا ہم دیستا۔ مرچی من و ہا اتکگیں چو ٹیلائی کنگا بزاں پاد و قدم جنے۔ شما زانے من شمارا پیش دار، شما پجا بیارتے۔ کئے؟ شریف قاضی۔ شریف قاضی، چے حال ہے؟ وش خیر سلامت بات ہے۔ قاضی، چون اے رندا تئی کراچی سفر، تو اتکے کراچی آ اور تو یک ایگزیبیشن یہ چی تیاری کنگا ہے؟ یا ما مرچی کراچی اتکا سر بوتگاں۔ ہاں، ہاں۔ ما ہمے یاترا کراچی اتکا، ما وتی ایگزیبیشن کنگا، سولو نمائشی پینٹنگانی۔ ہاں، ہاں۔ او عطا شاد ڈگری کالج کیچا۔ بلے۔ او آر سی ڈی سی آفسر تربتا۔ اچھا، اے کجا تاریخ بوگا ہیں؟ اے انشاءاللہ رمضان اچ پد، عید اچ پد انشاءاللہ۔ عید اچ پد بوگا جی، ما ہمیشہ تیاری ہے، اتکگو دوتی ہمیں پینٹنگانی۔ ہاں۔ ہمیں کہ جوڑ کتیں پینٹنگ، ہمیشانی پریم واسطہ ما اتکگ ہمدا کراچی آ۔ پرچہ کہ مئے کرا انگو تربتا اے آسراتی نیست پریم۔ صحیح۔ مارا کراچی یا کوئٹہ روگ کپی۔ گڑا اے کہ تئی قاضی پینٹنگ نمائش کہ بوگا ہیں، ایشی توکا چی استاں، چونے مطلب آرٹ آں، چو چی آں ایشی توکا تو، ما خاص کر گیشتر وتی ہمیں کہ کلچر ہیں، دود و ربیدگ کہ ہستیں، ما ہمیشہ اس طرح گیشتر پینٹنگ جوڑ کتا، جوڑ کنگا۔ صحیح۔ اچھا، کلچر مطلب کلچر تو چی مانا؟ جنی آدمانی گیشتر زند گیشتر ظاہر ہیں یا تو چی؟ جنی آدمانی کہ ہستیں، ہما کہ مئے کلچر ہے کہ اسباب ہما چیز ہستاں، آو ہستاں۔ ہاں۔ او اشتر و شپانک و، ہاں۔ او جلک و۔ ہاں، جلک، اشتر و اے وڑیں چیزاں۔ خاص مطلب چوشیں چیزے ہستے کہ تو آئی سر فوکس کتا کہ اے چدو پیسر مطلب نیتکگاں، مطلب ظاہر نہ بوتگاں چدو پیسر؟ جی، بازیں چیز ہستاں نا، مئے کلچر ہے کہ آ دیما نیتکگاں مثلاً۔ مثلاً؟ پینٹنگ ءِ حوالہ ءَ نیتکگاں۔ آ چی ہے مطلب ایشی توکا مطلب گوشت کہ مطلب خاصیں چیز چی آں گیشتر کہ تو گوشت کت کنے کہ ثقافت کو جلک کوئی وڑیں چیز واسطہ۔ جلک کہ مثلاً بلے چوشیں چیز چدو دیم کسے دیما نیتکگاں گڑا۔ نیتکگاں بازیں اچھی چیزاں مئے اصلا مئے کہ نمائش با، نمائش کی بوتاں گڑا ما ورنا اتکگاں۔ ہاں۔ یا چکر یکی اتکگا کہ ہما ما اشتہ پشتہ بنائینتگا۔ اچھا، اشتہ پشتہ گڑا چی ہے؟ اشتہ پشتہ مثلاً ما کہ آ مائی گائی توکا مان کناں۔ ہاں، اے چون تو ایشی بنائینگ ءِ طریقہ کم بگوش کو، چاروکا گوش دارو، مئے نوکیں مردم نزاناں چہ ایشیں کہ آرتا ترکنا۔ ہاں۔ آرتا ترک گڑا ما کہ ماہیگانی ہما صفائی کناں گڑا ہمیں آرتے توکا مثلاً یک دانگی ماہی، کسانی ماہی ہم آرتے کجا ماہی؟ کور ماہی؟ کور ماہی، جی، او چپگی ماہی خاص کر۔ بلے۔ او، جی۔ یا پدا ہمیشہ سنگوں گرم کناں۔ او، صحیح۔ دو سنگ گرم کناں۔ ہاں۔ گڑا پدا پیشی سرا مثلاً ما ای سنگ سرا ایر کن یا سنگ سربرا یا سنگ چیرا۔ چیرا۔ گڑا تک تقریباً نیم گھنٹہ اندازہ 40 منٹ پدا آیا گڑا کشاں۔ ہاں، ہاں۔ گڑا تیار ہے مثلاً سور سور بھی ما ہمیں ہوں بنائینتگا ورنا گوشی اے چی تو بنائیتا؟ اچھا۔ بازیں ورنا ہم چیزا ایشاں ندیستگنا، چہ کلچر ءِ کہ چیز ہستاں۔ صحیح۔ مثلاً فناری کہ ہستیں، اے چیزا۔ فناری ہمیشی کہ مئے تمپ و مند و اے دمگاں شیا پرانی گوشاں؟ جی آؤ۔ ہاں، ہاں۔ مئے نیمگا پرانی گوشاں، گڑا ایشی فناری تہا گڑا گوشاں۔ ترا جوڑ کنگ ءِ واسطہ تو کہ ہستیں رنگانی سہارا زرتا و ایشرا جوڑ کتے۔ گڑا ایشی واسطہ جوڑ کنگ ءِ واسطہ تو مطلب چون رنگ چی استعمال کنگ بیت؟ مثلاً ما گیشتر پیپر ءِ سرا water colour. Water colour. Water colour استعمال کنگا و انو ما یکے بنائینتگا گڑا من لے یکیا گڑا بہا زرتگا بیشتر پشتہ۔ صحیح۔ و ما پدا ہمے کہ ہما کنڈا گوشنگ نہ، مئے پیشا کہ ہما کانیگانی سرا انگا باز جاگہ ایراں۔ نہیگ ما، نہیگ گوشن؟ نہ کنڈا، ہما پیشے سرا گنے بندا اتکا پیشے بلوچاں، ہما چاہ وارتا، آپ وارتا، ہما کانیگانی سرا ایر بوتگاں۔ صحیح۔ و ما اے بھی بنائینتا، نو مئے روچ یکے گوشی کہ اچی کسانیں گونڈوے۔ ہاں۔ اے چی بنائینتا؟ من گو اے مئے پیشے، مئے چی پیشے شروع ما کنڈا کہ جوڑ کتا، پیشا کہ آ گلاس و آ چیز نہ بوتگاں۔ صحیح۔ گڑا ہمے اشتوکا چاہ وارتا، مردم آپ وارتا۔ How, how, کنڈو، کنڈا ہی گوشا، صحیح گوشے، صحیح گوشے، ہاں، ہاں۔ اے شریں چیزے۔ جی ہاں۔ قاضی گڑا اے ثقافتی چیزانی جوڑ کنگا، مطلب انوگیں نوکیں نسل پدریچ و بازیں چیزانا کہ استیں نزان۔ نزانگا، جی۔ گڑا تو کہ شنا پیش دار کدی کدی ترا ہے نوجوان ورنا مطلب جست کنا شنی بارا کہ اے چیاں، چو اشاں گوں آشنائی مطلب بی واد واد سرا کہ اے چیز مطلب جوڑ بوگا ہاں، بنگا ہاں، ایشانی سرا مطلب نوکیں نسل ءَ، نوکیں پدریچ ءَ چو آشنائی بی؟ جی ہو، ما ہمے گپ جتگ کہ من نگو کہ ہمے کنڈا بوتا یا اشتہ پشتا یا پرانی یا پناری۔ ہاں۔ بازیں ورنا اے چیز نہ دیستگ، ہمے کہ نوکیں مئے پدریچ ہے نا، جی ہاں۔ آناں اے سرپدی نیست ہے کہ کنڈا چی مثلاً اے چون جوڑ بوتا۔ ہاں، صحیح۔ مثلاً کہ بزبانی ہے یا پیشی سواس ہیں، یکے ایشیں کہ جلک ہیں۔ مثلاً ما کہ ما پیش بلوچ کہ مودے سرا ما جلک کہ بازیں چیز جوڑ کتگاں۔ قاضی انو کہ آرٹ ہے، مطلب مئے کرا، مطلب بلوچان کرا ہم اے آرٹ مطلب جوڑ بوگا ہیں، نقاشی بوگا ہیں۔ اے آرٹ توکا مئے کرا مطلب بلوچانی کرا چون تبدیلی اتکا کمو باز؟ تبدیلی ہو ما بگوشاں کہ اتکا شریں وڑیا۔ ہاں۔ اچھا، خاص کر ما اگا پیسرا وتی انٹرویو تا گوشتا مکران توکا مثلاً۔ ہاں۔ گیشتر تبدیلی اتکا بودا، نمائش بوگا ہاں، آرٹ دوستداروک باز ہاں، آرٹ سکوک ہاں، سک باز ہاں۔ صحیح۔ جی ہاں، وہدے کہ نمائش بی گڑا مردم کاہاں۔ مردم کاہاں، مخلوقات کاہاں، کہتے ہیں۔ زالبول کاہاں، مردیں کاہاں، اے بہا زورگ ورنا گڑا، کاہاں۔ بہا زورگ ریشو چی ہیں قاضی ہودا؟ جی ہو، بہا ہو زوراں۔ کسر کہ چیزے دوست بی گڑا بہا ہو زوری، مثلاً 15,000، 20,000، 10,000۔ ہاں۔ قاضی گوستگیں ما یک دگہ جستے ترا کنیں، گوستگیں اسے تو یک باز سوتے گوشتگا تو نامدار ہم بوتگا سوشل میڈیا ہا۔ جی ہو۔ اور اتکگا تئی لوگ کستیں کپتگتاں تو سابق کستیں نگران وزیر اعلیٰ سرا ڈومکی صاحب سرا یک جی ہو۔ سوتے گوشتگا۔ جی جی۔ تئی گڑا اے کہ ہمیں عرض ات لوگ حوالہ ہا، اے کسے گوش داشت قاضی یا نا انچو تئی محنت و جہدے بوت شت دیما؟ اے بس اچھے محنت یا جہدے کتگا تنی انگتا کسا من حال احوال یا دگہ لوگانی رابطہ نہ بوتا۔ لوگانی معاملہ انگتا ہما وڑا ہیں؟ جی ہو، ہما وڑا ہیں، تنی انگتا ہاں، ہاں، ہاں۔ کسا حال احوال نہ کتا۔ تا چوشیں دلبڈی ہمیں معاملہ نہ رستا کہ نہ، مطلب اے حوالہ دلبڈی ہو منا انگتا نہ رستا۔ کاری کنگا ہیں۔ جی نہ، ما ہاں۔ بلے خیر نا امید نہ۔ صحیح۔ ما زانا قاضی، جی ہو۔ قاضی دگہ جستے کنے کہ ہمیں زوتت کتابے چاپ بوگا باندات۔ جی ہو۔ باندات، ما گندے کہ تو باندات اچی و بالکل دلپروش نہ ئے۔ اے نہ، اچھا، ما دلپروش نہ، ما ہمے یاترا و کتاب نام لگے کہ تو باندات گوں ہمگرنچیں مردم۔ باندات ایر کتا، باندات جی ہو۔ گوں، اور تو ایش چیا مطلب ایر کتا نام، باندات چی ایر کتا؟ باندات اشتو کہ انچیں شعر ہستاں کما کہ باندات کہ ترا باندات چون بوگ لوٹی یا ترا چون بوگ لوٹی۔ یا باندات چی دلپروش بوگ نہ لوٹی۔ دلپروش بوگ نہ لوٹی، پرچا مرد دلپروش مبی نا۔ چچو شعر قاضی شے توکا تقریباً کہ کساس تقریباً 128 صفحہ بی، تقریباً ہما 70 80 شعر باں۔ 70 80 شعر۔ جی ہاں۔ کدی گڑا ما یہ امید بداریں کہ یہ کتاب کدی کیت ہیں، کدی مارکیٹ انشاءاللہ ہمیشہ کتاب سرجم بوگا، انشاءاللہ ہمیں زوتاں۔ زوتاں۔ کاں یک دو ماہ یا عیدہ پد بے۔ صحیح۔ عیدہ بعد مطلب ما امید بداریں کہ کیت ہیں۔ تو وتی ایگزیبیشن بابت قاضی پدا میں چاروکاں گوشداروکاں بگوش کہ ما ایشی ہمیں کہ تاریخ ہیں، کدی مطلب امید بداریں کہ تئی ہمیں ایگزیبیشن کستے بوگا ہیں بھئی؟ ایگزیبیشن ما انشاءاللہ یعنی مارچ اپریل انشاءاللہ تقریباً ما 15 یا 20 تاریخ کا۔ مطلب کنفرم دن تا نہ ہے کہ نہ، کنفرم نہ، پرچہ کہ ما وہ تنگ انگا پینٹنگ جوڑ کنگا ہاں، بازیں پینٹنگ فریم نہ بوتگا۔ تو زانے کہ ما وا بے روزگاریں مردمے آں۔ ہاں۔ نو پینٹنگانی فریم کنگ باز مشکل ہے مئے واسطہ نا۔ یا کوئٹہ روگ لوٹی یا کراچی آ کپی۔ فریم کنگ واسطہ گڑا قاضی مطلب تو کراچی یا کوئٹہ کائے بچار یہ وہ یک بلائیں ہرچی نا کہ کوئٹہ یا کراچی آ آنا فریم کنگ، جی۔ ایشانی جوڑ کنگ۔ گڑا تو ہی امید دارے کہ تئی اے کہ آرٹ آں، اے بہا باں، اے تئی ہمیں کہ پشدردی ہیں، اے تچ و تاک ہیں، اے تئی کرایہ، من خیال تربت تا کراچی بس ءِ کرایہ چنچکیں؟ اے وھدی؟ اے وھدی ہزاروں گراں، 1500 نہ، گراں۔ چونائی آ و ترا پجا کاراں 500 1000 گراں۔ جی ہاں، چونائی بلے اگاں پجا میاراں تو کرایہ چنچکیں؟ 2000 بی، 2500 بی، جی ہاں، 2000۔ 2000 کلدار کرایہ۔ جی ہاں۔ او پدا یک فریم ایک استیں، آ جوڑ بی، فریم تقریباً چنچکے بی؟ تقریباً مختلف کسانی سائز، مزنی سائز تقریباً 2500، 2000۔ او، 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 3000۔ سک گران ہے گڑا۔ جی ہاں، مثلاً شریں فریم نا، ما گوشاں کہ شریں فریم بے کہ مردم پدا آہاں گیش بہا بزوراں۔ صحیح۔ بازیں ما شریں۔ نہ، منی و جست مقصد چہ گڑا کاغذ مطلب یک چی سرا کہ تو ہمیں کاغذ یا ہمیں کہ پیپر ہیں، جی۔ چہ چی گوشگ بی ہمیں پیپر؟ اے مثلاً بازیں پیپر ہیں، چائنا پیپر ہیں، ڈنی پیپر ہیں، کاہاں۔ ہاں، ہاں۔ واٹر کلر ہے، مثلاً یک شیٹ کہ انچی شیٹ ہے، 1200 یا 1000۔ یک شیٹ ءِ سرا یک اسکیچ یا فوٹو جوڑ بی؟ تقریباً دو بنائینے یا چار درکیتے۔ چار درکیتے۔ سائز ہے، مزن سائز۔ بلے اے مطلب چہ پیپر ترا اود تربت ءَ یا تئی دمگ ءَ نہ رسی، ترا آیگ لوٹی ہمدا؟ نہ رسی، جی ہاں، ما کراچی ءَ، کوئٹہ، کراچی آیگ لوٹی۔ پدا ایشی ءَ ہما کہ کلر آں مہنگا ہاں، واٹر کلر آں۔ اچھا، چون مطلب گرانی چون ہے؟ یک کلر چی چون؟ یک تقریباً 12,000، 8,000، ہمے حساب ہے۔ گڑا قاضی تو وت یک بے روزگار مردم ہے، چکو چلاگ ہم دارے۔ جی۔ گڑا تو اے کلر کہ انچو گران آں، تئی فریم انچو گران آں، تو ایشاں چون، مطلب، تو ہمیشاں بہا کنے، پدا ہمیشاں سر خرچ کنے، چی کنے؟ جی ہم ہمیشاں بہا کنے، وتی لوگاں چلائینے، او فریم بھی کنے، یک مردمے ما پینٹنگ ہی دائیں، یک فوٹو ہی بنائینے، پورٹریٹ ہی بنائینے، ما آر نقشے کہ ما تی فوٹو ہی بنائیں تا بنائینے۔ صحیح۔ ما بنائیں رو فریم کے دینے گڑا باز داں، باز نہ داں۔ باز نہ داں۔ جی ہو۔ ما ہمیشاں زوریں وتارا چلائینگا ایں۔ قاضی، دومی گپ اش انت کہ تو بسیار گشندہی ہوں چہ زمانگا ترا گون ایں۔ جی ہو۔ او آرٹ ہم ترا گون ایں، شاعری ہم گون ایں، تئی شاعری کتاب چاپ بوگا ایں۔ جی، جی۔ تو اے سجہیں چیزاں چون قاضی منیج کنے؟ چون مطلب داشت دارگ چون بئی چو چیز؟ بس منا بازیں سنگتاں گوشتا کہ قاضی تو یک چیزی بزور، من گوشتا ما اشا یل دات نہ کناں، شاعری ایں، مثلاً، فنکاری ایں۔ ہاں۔ اے آرٹ ءِ پڑے۔ ما کوشش کتا بلے گوں ما قاضی دا اوشتیں آسکاں پیش دارے ما چاروں ہوتے۔ ہاں، تو کوشش کتا کہ یلا بلے نبی۔ یلا نبا، سیں چیز یلا نبا، ما کوشش کتا کہ ایشاں یلا بدیاں بلے یکی بزوراں، بلے یرسیں گوں ما چو ہمگرنچاں پورا منی ہونا آوارا۔ ما قاضی ادا اوشتگ ءِ مقصد اش کہ ما اے آسکاں خیر ما پیش دار چاروکاں، تئی آرٹ ءَ گوں کہ استیں ہمگرنچی یک چیزے چہ تو جست کنگ لوٹگاں۔ جی، جی۔ کہ مطلب تئی واسطہ جوڑ کنگ ءِ واسطہ آرٹ یا چیزے کہ تو جوڑ کنے، جی۔ تئی واسطہ مطلب چی گیشتر جوڑ کنگ آسان بی؟ آ مطلب انسانی شکل شباہت یا اے پیما جانور و دلوتانی عکس، درچک و دار، سینری، چی گیشتر تئی واسطہ؟ یک ایش کہ مئے گیشتر آرٹسٹ ہما فوٹو ہے کہ مثلاً فوٹوگرافر ہیں، فوٹو یا ما وت فوٹو کشاں لوگ بنانا۔ بلے لائف کہ تو پینٹنگ کنے، انو ما مثلاً ادا آسکاں ما ادا وتی ہما کینوس ءَ یا وتی ہما بورڈ ءَ، ڈرائنگ بورڈ ءَ جناں، ما ادا لائف کہ بنائیناں، گڑا ترا ہما کلر کہ ترا گندگا کاں تو ہما وڑا بنائیناں۔ فوٹو ءِ توکا بازیں کلر ترا گندگا نیا۔ اچھا۔ لائف بس دیم پہ دیم، انو تو اوشتاتگ من تی اسکیچ بنائیناں یا آسکے ندارگ ایں درچکاں۔ ایشی ءَ ترا ہرچ کلر گندگا کاں کہ ادا چون ایں، ادھر ڈارک ایں، ادھر لائٹ ایں۔ صحیح۔ گیشتر لائیو پینٹنگ تو بنائیں ترا کلرانی بارو سرپدی بی۔ دیما روان کنیں قاضی۔ جی۔ گڑا اے پیما کہ مطلب تو و یک انسٹیٹیوٹ یا باقاعدہ در نور تو وہد وہد سرا کہ استیں استادانی کرا روے۔ جی، جی۔ ادا کراچی ءَ تمنگر، کئے ہمیں اے غلام عباس کمنگر صاحب، کمنگر صاحب۔ شکر اللہ بلوچ، شکر اللہ بلوچ بوتا، ہاں۔ انچو کوئٹہ اودا، اکرم دوست صاحب ہیں، حمید بلوچ ہیں۔ جی۔ تو اشانی کرا مطلب وہد وہد سر روے گڑا تو اشانی کرا کورس و باقاعدہ نہ گپتا تو مطلب انچوشے کہ تو اشانی کرا روگا گوں ترا مطلب جست کنے وت یا ترا وت گوشاں نہ؟ ما اشاں جست کناں وتی ہما پینٹنگ کہ بنائینتگ آہاں پیش داراں۔ ہاں۔ کہ کجام جاگہ کمی بیشی بی گڑا سر سوچ کناں کہ ادا اے وڑ سر سوچ کناں ترا۔ جی، ہاں۔ اچھا، تنقید اچ قاضی تو مطلب چون ہے؟ تنقید مردم تئی سرا کہ وہدے کناں، تئی آرٹانی سرا یا ما ہمے چیزا لوٹاں کہ مردم تنقید بکناں، بلے ہما مردم گوشی تنقید برائے تنقید مکن، تنقید برائے تعمیر نا۔ تعمیر، ہاں، ہاں۔ نو یکے آرٹ ءِ بارا سرپد نہ، سرپد نہیں، گوشی ادا اے وڑ بوتے، ادا اے وڑ بوتے، ادا گڑا مردم آرا چو وش نہ بی نا۔ بلے کدی چو تئی سرا ترا چو یاد بی کہ کسے ءَ تئی سرا قاضی مطلب تنقید کتا تو وش بوتگے کہ شریں تنقیدے منی سرا کم از کم باز رندا بوتاں، وش بوتاں و ما چارتا کہ واقعی یک تنقید کنگا، راست گوشگا۔ ہاں، مطلب گیشتر چی سرا تنقید بی؟ مطلب تئی ہما کہ ٹیم آئی سرا گیشتر تنقید بی، تئی کلرانی کارمرزی سرا تنقید بی، یا باز جاگہ شے کہ کلرانی بی، باز جاگہ ڈرائنگ ہوں بی۔ ہاں۔ حضور با، بس ڈرائنگ مستریں بنیادی چیز شے ہستے کہ ڈرائنگ ہے نا۔ صحیح۔ تو ڈرائنگ کہ شر بو گڑا تئی کلر تو ہرچ وڑا جنے، اگر کلر شر بہ باں ڈرائنگ خراب بی گڑا فائدہ نہیں۔ صحیح۔ بنیاد ڈرائنگ ہے۔ قاضی تو نشتگے کوشک بلیدہ، بلیدہ جی۔ انچی جاگہے کہ اودا ندارگ چاریں نیمگا ندارگ منظر سک باز وش سک باز۔ جی، ہاں، بلیدہ۔ تو وتی یاداں توکا، یادداشت توکا چوشیں ندارگے کہ آ تو بنائینتا تو یار وہدا چارے تو گوشے کہ منی ماسٹر پیس ہے، من شے بنائینتا۔ ایشی چہ پد ما مطلب چدو شرتریں آرٹ بنائینت کت نہ کناں، چوشیں ما آرٹ بھی جی یکے بنائینتا کہ میں مشہور مشہور ترین بلیدہ بیٹے کلات ہے نا۔ ہاں، ہاں۔ من بیٹے کلات بنائندگا، ہما ٹیم با RCDC دا گوادرا کے پروگرام بوتا، گڑا وزیر اعلیٰ جام کمال صاحب۔ صحیح۔ گڑا اتکگا گوشی، اے وہ میں بلیدہ میں بیٹے کلات من گوشی، گڑا میں گئے، گڑا ہمیں اچھا، آئی اچھا۔ بہا زو۔ بہا زورتے۔ آؤ۔ ہاں۔ مطلب بہا زورا، مطلب اے وڑے مردم جی، ہاں، بہا زورا، بہا زورگا مردم۔ زورا۔ قاضی دا کمے اوشتے ہیں، کمو جی، دم جی۔ کنے، پدا کہ استیں وتی گپانی سلسلہ دیما برے، ٹھیک ہے؟ جی قاضی جان، من تو جی۔ کہ استیں گپا بلیدہ، گڑا تئی آرٹاں کہ استیں زور آئیں مردم۔ دلبڈی حوالہ قاضی چون ہے، مطلب مردم ہے، پبلک ہے، مطلب بلوچ ہے، آرٹ ءَ گوشت، مئے کرا گیشتر مردم زنگا جناں، جی۔ بے روزگاری ہے و مردمانی کرا نیستی ہے۔ گڑا ایچو کہ تو اشی سرا ہرچا کنے، تئی سفر، تچتاک، روگ، آہگ، گڑا یک آرٹ اینچکا بہا بی کہ تئی ہرچ و درچاں بکشی؟ جی، او اگہ کہ ما پورٹریٹ بنائینتا، گڑا باز انچیں مردم مرداتا، 30,000، 40,000، یک پینٹنگ زرتا، مزنیں مردم زرتا۔ بلے مطلب ایشی کہ 30، 40 ہزار ہمک روچ و نہیں نا، نو یہ 2 ماہ سرا، 3 ماہ سرا، 4 ماہ سرا رسی نا۔ 2 ماہ سرا یا ماہ سرا۔ ہاں، ہاں۔ ہاں۔ قاضی چو مطلب بھی تو کدی مطلب دل پروش بوگ کئی گوما چو؟ اے نہ، نہ، دل پروش نہ بوتا کو نہ با انشاءاللہ۔ تئی چک، یک چکے نام زانہ کیا ہے؟ یکے کیا ہے، یکے توکلی ہے۔ ہاں۔ دگہ منی دے مستریں جنک نام بانڑی ہے۔ ماشاءاللہ۔ او کستریں نام گراناز، منی بلکے نام بوتا، او کیا منی ہما پیرکے نام بوتا، پتے پتے۔ گڑا قاضی، اے چکانی نام تو چونکہ بلوچی ءَ ایر کتا، آرٹ ءَ گوں، اے فن ءَ گوں، ایشانی شوق چہ حد تک است انت؟ منی ہمے کہ کستریں بچکیں توکلی، ایشرا شوق است، منی پدا کستریں جنے گراناز۔ آرا ہوں شوق است۔ ما اشان باقاعدہ اسکیچ بک، رنگ، کلر وغیرہ اشان دیں کہ شو بنائیں۔ بنائیں۔ تو اشان دوئینان شوق است۔ ہاں، ہاں۔ سکیں شوقین۔ سب شوقین۔ تئی کرا سکار، اے وہ شریں گپے کہ پتے وتی چکارا سکاری نہیں چیز۔ جی، ما گوشتا ما گہدا نہ پائیں، کلراں، رنگاں، پیپر وغیرہ ایراں۔ صحیح، چلو، اجازت ہے، بنائیں جی۔ قاضی دیما جنزاں کنے وتی گپاں، دیما براں کنے۔ History maker Balochi.